التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ الٰہی بحق یاسین والقرآن الحکیم، بحق طٰہٰ والقرآن العظیم، یا من یقدر علی حوائج السائلین، یا من یعلم ما فی الضمیر، یا منفس عن المکروبین، یا مفرج عن المغمومین، یا راحم الشیخ الکبیر، و یا رازق الطفل الصغیر، یا من لا یحتاج الی التفسیر، صل علی محمد وآل محمد، وافعل بنا ما انت اہلہ، ولا تفعل بنا ما نحن اہلہ، بجاہ محمد وعلی وفاطمۃ والحسن والحسین وتسعۃ المعصومین من اولاد الحسین علیہم السلام۔ اس دعا دی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو۔ جیویں خانوادہ لائق صلوات ہے، سوہݨی صلوات پڑھو۔ بانیان مجلس دی محنت دی قبولیت واسطے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، مل کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یک زبان کے نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء اللہ، ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ الصلاة والسلام علی سیدنا وشفیع ذنوبنا شہنشاہ خطابت، ساݙے دور توں آئے ہوئے معزز مہمان عالم دین علامہ صاحب قبلہ تشریف فرما ہن۔ لہذا میں نہیں چاہندا جو انہاں اور تہاݙے درمیان مخل ہوواں۔ ہݨ تہاݙے سامݨے شہنشاہ خطابت علامہ سید شہنشاہ حسین نقوی صاحب آف کراچی خطاب فرمیسن۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ پاک پیغمبر فرمیندن، السلمان منا اہل البیت۔ لوگو، سلمان اساݙی اہل بیت وچوں ہے۔ اس گھرانے دے دروازے تے جیڑھا بندہ خلوص نال آئے، جتنا اس دا خلوص ہے، اتنا اس دا وزن ہے۔ صادق آل محمد دی بارگاہ دے وچ ہک بندہ سلمان فارسی دے متعلق عرض کرݨ لڳا جو سلمان فارسی، حضرت فرمایا، لا تقولوا سلمان الفارسی، ولکن قولوا سلمان المحمدی۔ اے سلمان دا ذکر کرݨ والا، سلمان کوں فارسی نہ آکھ، سلمان محمدی ہے۔ پہلے لال ولایت کولوں کہیں پچھیا، مولا سلمان دے بارے کجھ ارشاد فرماؤ۔ حضرت فرمائن، ادرک العلم الاول والآخر۔ توں کیا ڄاݨے جو سلمان کیا ہے؟ سلمان او عالم ہے جیڑھا علم اول دا بھی آگاہ ہے تے علم آخر کوں بھی ڄاݨدے۔ وهو بحر لا ينضب، ایسا معرفت دا سمندر ہے جو کوئی عام آدمی سلمان دی معرفت دی گہرائی کوں سمجھ نہیں سڳدا۔ پاک پیغمبر نے اپݨے اصحاب کول پچھدن، أيكم يصوم الدهر، تہاݙے وچوں ہے کوئی ایسا بندہ جیڑھا روزانہ روزہ رکھدا ہووے؟ أيكم يحيي الليل كله، اے میݙے منݨ والے، کوئی ہے ایسا بندہ جیڑھا ہر رات عبادت کریندا ہووے؟ ہے کوئی جیڑھا سال دا روزے دار ہووے، پوری رات عبادت وچ گزارݨ والا ہووے؟ أيكم يختم القرآن كل يوم، ہے کوئی ایسا بندہ جیڑھا روزانہ ختم قرآن کریندا ہووے؟ پچھݨ والے نبی پاک ہن، سݨݨ والے اصحاب کرام ہن۔ ٻیٹھن سارے خاموش۔ روایت دی حضرت سلمان اٹھدن، آہدے، یا رسول اللہ، تساں پچھدے ہو جو ہے کوئی جیڑھا سال دا روزے دار ہووے، اے اعزاز میں سلمان کوں حاصل۔ تساں پچھدے ہو، أيكم يحيي الليل كله، ہے کوئی پوری رات عبادت کرݨ والا؟ اے اللہ دے نبی، اے اعزاز سلمان کوں حاصل۔ تساں پچھدے ہو، ہے کوئی ایسا بندہ جیڑھا روزانہ ختم قرآن کریندا ہووے؟ اے اللہ دے نبی، اے اعزاز بھی میں سلمان کوں حاصل ہے۔ روایت دی، غضب بعض أصحابه، پاک پیغمبر دے سامݨے جیڑھے سلمان نے اپݨے فضائل و مناقب بیان کیتے، اپݨی منزلت ݙسی، ہک بندہ ناراض ہو کے اٹھی کھڑا، آکھݨ لڳا، یا رسول اللہ، إن سلمان رجل من الفارس، اے فارس دا رہݨ والا سلمان، يريد أن يفتخر علينا معاشر قريش، اسے دی عادت ہے جیڑھی کوئی ڳل فضیلت دی ہووے آپوں بڑ۔ تساں پچھدے ہو کہ أيكم يحيي الليل، ہے کوئی جیڑھا رات کوں عبادت کرے؟ تے اے آہدے میں عبادت کرینا، وهو أكثر ليله نائم، ہر رات ستا رہندے، جے سمدے تے عبادت کیویں؟ تساں پچھدے ہو، أيكم يختم القرآن، ہے کوئی جیڑھا روزانہ قرآن پڑھدا ہووے؟ وهو أكثر نهاره صامت، میں ݙٹھا ہے اکثر خاموش ملدے، جے خاموشی ہے تاں تلاوت کہیں؟ حضرت فرمیندن، مه یا فلان، اے فلاں توں خاموش رہ، إن لك بمثل لقمان الحكيم، توں کجا، میݙی امت دا سلمان لقمان کجا۔ سله فينبئك، توں پچھ، اے ݙسیسی جو ایکوں اعزاز ملے کیویں ہن۔ پہلے مخاطب ہے اے بندہ نبی پاک دو، وت مخاطب ہویا سلمان دو۔ سلمان، اللہ دا نبی پچھدے، ہے کوئی سال دا روزے دار؟ تے توں آہدے میں روزے رکھداں، وأنت أكثر نهارك تأكل، او فلاں جا تے توں تے میں ملیاں تے توں کھاندا پیندا نظریں۔ وت تیݙا روزہ کیہاں؟ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ حضرت سلمان فارسی آہدن، تیری اور میری معرفت دا فرق ہے، تیں قرآن نہیں پڑھیا۔ من جاء بالحسنة فله عشر أمثالها، جیڑھا بندہ نیکی ہک کرے، نیکی دی طاقت اتنی ہے، ہک نہیں رہندی، او 10 بݨدی ہن۔ کوئی ایسا مہینہ نہیں آیا جو میں ترائے روزے نہ رکھدا ہوواں، ترائے روزے رکھݨ نال ہک نہیں بݨدا، 10 بݨ، 10 ضرب 3 بݨ ویندن 30، 30 دا بݨدے پورا مہینہ۔ وأصل شعبان بشهر رمضان، بس سلمان فارسی فرمیندن، جیلے شعبان دا مہینہ آندے، میں شعبان دے مہینے دے روزے ماہ رمضان نال ملا چھوڑینا، تلك صوم الدهر، اے سال دے روزے بݨدن۔ گھبرا تاں نہیں ڳئے؟ سلمان اے ݙسا، پاک پیغمبر پچھدن، أيكم يحيي الليل كله، ہے کوئی ایسا بندہ جیڑھا پوری رات عبادت کریندا ہووے؟ وأنت في أكثر ليلك نائم، توں اکثر رات کوں ستا نظردیں، جے ستا ہوئیں تے وت عبادت کیویں؟ سلمان فرمیندن، او ویلا یاد رکھ جݙاں توں تے میں ایں محفل اچ موجود ہاسے۔ ݙسݨ والے اللہ دے نبی ہن تے نبی ارشاد فرمایا، من بات على طهر فكأنما أحيا الليل كله، جیڑھا بندہ چاہے جو اوندی رات عبادت اچ گزرے، سمݨ توں پہلے وضو کر گھنے۔ وضو کر کے جیڑھا سم ونڄے، گویا کہ سمجھے پوری رات عبادت کیتی ہے۔ سلمان آہدے، میکوں اس نبی دی قسم جیڑھا علت غائی ممکنات ہے، جیندے وجود دے صدقے زمین اور آسمان قائم ہے، کوئی ایسی رات آئی نہیں جو میں وضو کر کے ستا نہ ہوواں۔ اے شاہ صاحب قبلہ دی عنایت ہے۔ سید ہن اور سادات سخی ہوندن، انہاں نے گویا سخاوت دا مظاہرہ کریندیاں ہویاں تے میکوں تھوڑا جیہاں اعزاز بخشیا نے۔ لہذا میں نہیں چاہندا جو اے مہمان بزرگوار ٻیٹھے رہون تے میں طالب علم ہو کے۔ صلوات پڑھ محمد و آل۔ دعا ہے مالک منان انہاں دیاں توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ خداوند عالم انہاں کوں مزید ملک و ملت دی خدمت دی توفیق عنایت فرماوے۔ ہݨ تہاݙے سامݨے شہنشاہ خطابت علامہ سید شہنشاہ حسین قبلہ نقوی آف کراچی خطاب فرمیسن۔ انہاں دی صحت، سلامتی اور درازی عمر واسطے اور شاہ صاحبان دے مشن دی تکمیل واسطے کھلے دل دے نال صلوات پڑھو۔